تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 715. در این برنامه هنرمندان علی اصغر بهاری، فرهنگ شریف، منصور صارمی و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه شور می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 700.